تساں کنے ہے وی کجھ کائنا، نہ کوئی رچھ ہے، نہ کوئی کتا، صرف خوامخواہ دے کرائے دے قاتل ہیوے۔ تیکوں ضرورت ہے، توں آ ونڄ۔ 3 ایکڑ دی لائن تے تساں ٻیٹھے وے اتھیں میݙے نال۔ تہاکوں اتنی شرم ہووݨی چاہیدی ہے، تساں میݙے فارم تے آ ونڄو۔ میلہ کریسو تے میلہ ݙیساں تہاکوں۔ 15 بندے دا تیرے نال میلہ کرݨ چاہندوں، باقی قصائی دے گھر ہی ڳئے سے۔ اوندا فارم ہی ݙیکھ آیوں، ست کتیاں بھڄا پئے، ہک گݙا کھڑی ہے۔ میلے واسطے کیا پیغام ݙیندے کہ کیجھا میلہ کراوݨا چاہیدا ہے؟ ماشاءاللہ، اے ٻہوں اچھا میلہ بھگتے، ہیندے مطابق ہی میلے کراوݨے چاہیدے ہن۔ اچھا، اے ہک پیغام ݙیو کہ ضد والے میلے ہوون یا شوقیہ میلے ہوون؟ نہ، نہیں، شوقیہ میلے ہوون، ضد تے چنڳا نہیں ہوندا۔ اچھا۔ ہاں، شوق دے وچ جیڑھا نا محبت دے نال او میلہ کر گھنن۔ ٹھیک ہو؟ جیویں پیا۔ کیویں میلہ تھئے؟ ݙاڈھا میلہ تھئے۔ اساکوں تاں خوشی تھی ہے۔ ساکوں اللہ کرا ڄاݨدے، ہیں کنوں زیادہ خوشی تھی ہے۔ ایندے وچ لمے صاحب دا بھتار جیڑھا ہے، او تھڄوں کنوں کوئی بھتار دے لائق کائنی۔ اے سئیں ہک پیغام ہے انہاں واسطے جیرھے ہوٹل ٻکریں دا شوق کریندن تے انہاں دے میلے کرویندن تے باقی ٻکریں دے وی میلے کرویندن۔ انہاں واسطے بہت ہی خاص اے پیغام ہے کہ اے میلے ٻکریاں کراوݨ والے دے وچ کیا کجھ تھی ویندا رہندے۔ اے ویڈیو جیڑھی ہے، اے آپت اچ اختلافات تھی ڳن بھراویں دے شوق شوق دے وچ۔ ہک ݙوجھے کوں کوئی الفاظ آکھے ڳن، کوئی صحیح آکھے تے کوئی غلط آکھے۔ تساں ݙسݨا ہے کہ کیڑھا صحیح آہدا پئے، کیڑھا غلط آکھدا پئے۔ کمنٹس تساں لازمی کرݨا ہے کہ کون صحیح ہے ایندے وچ۔ اور اے شوق کیجھا ہے؟ ایں شوق اچ اے کجھ تھیوݨا چاہیدا ہے یا نہیں تھیوݨا چاہیدا؟ اساں تاں آکھسوں اے شوق دے وچ اے کجھ نہ تھیوے، اے ضداں ودھ ویندیاں رہندین۔ تے تساں وی لازمی کیا آکھسو؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں، میں سیرت جام میراݨی عرض کرݨا پیا سئیں۔ ٹھیک ہے سئیں۔ جام صاحب ہوݨی کیتے میلہ ہا، جی محمد جام صفدر جام اختر سئیں صاحب نے بھتار دے خلاف بدتمیزی کیتی ہے اور غلط ہے۔ اگر انہیں کوئی شوق ہے میلے کرݨ دا۔ ساری سنگت کوں السلام علیکم۔ سنگت کیا حال ہے؟ سب ٹھیک ٹھاک ہو؟ سنگت، اے ویڈیو دا مقصد کوئی فساد یا کوئی اجھا کونی۔ اے ویڈیو دا مقصد صرف اے ہے کہ چند بھراویں کوں پیغام ݙیوݨا ہے۔ ساکوں سپیشل فون کیتے نے، کیونکہ جیڑھی ویڈیو بݨی ہے، پیغام کہیں ݙتے، شوقین حضراتیں واسطے۔ تے ہوں ویڈیو دے مطابق اے ویڈیو ہے، ساکوں سپیشل سݙیے کہ تساں ویڈیو بݨائی ہے، تساں ہی اڳی تے پیغام بھیڄو۔ اساں پچھلے ہک میلے تے ویڈیو ونڄ تے بݨائی ہے، تے اتھاں ہک بھرا نے کہیں بھرا واسطے پیغام ݙتے، کہیں سنگتی واسطے پیغام ݙتے، تے ہوندے مطابق ہی انہاں بھراویں ساکوں سݙیے کہ آ تے بھی تساں ویڈیو بݨاوݨی ہے تے تساں ہی اڳی تے پیغام ݙیوݨا ہے ساݙی ویڈیو دے توسط دے نال۔ آپ ݙکھندوں کیڑھے بھرا ہن جیڑھے اڳی تے پیغام ݙیواوݨ چاہندن۔ 15 بندے دا تیرے نال میلہ کرݨ چاہندوں، باقی قصائی دے گھر ہی ڳئے سے۔ اوندا فارم ہی ݙیکھ آیوں، ست کتیاں بھڄا پئے، ہک گݙا کھڑی ہے۔ بسم اللہ سئیں، چاچا سئیں کیا حال ہے؟ دعا سئیں۔ ٹھیک ہو؟ جیویں پیا۔ کیویں میلہ تھئے؟ ݙاڈھا میلہ تھئے۔ اساکوں تاں خوشی تھی ہے۔ ساکوں اللہ کرا ڄاݨدے، ہیں کنوں زیادہ خوشی تھی ہے۔ عوام کوں کیا پیغام ݙیسو؟ عوام خود مطمئن ہے۔ ماشاءاللہ۔ عوام اساکوں مبارکاں ݙے ݙے، پگھر ݙے ݙتے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ راضی ہے عوام۔ ماشاءاللہ۔ اے ساݙا ثقافتی شوق ہے۔ ماشاءاللہ۔ رزق حلال ہے، سنت رسول ہے۔ ماشاءاللہ۔ ایندے وچ نہ سیاست ہے، نہ کوڑ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے برکتیں والا مال ہے۔ اللہ اینکوں رنگ لیسے، اللہ انہیں دی عمر دراز کرے۔ اے سارے نواب بکروال کھڑے نے، سارے جتنے ہی کھڑے نے، میں کیڑھے کیڑھے دا ناں گھناں۔ ماشاءاللہ۔ سارے آل و آل دے بکروال کھڑے نے۔ اے سارے بھرا خوش ہن۔ ماشاءاللہ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ آمین، آمین۔ ماشاءاللہ سئیں، تساں سݨے وے، بہت ہی اچھا شوق تے پیغام ݙتے نے ٹوٹل شوقین کوں کہ ماشاءاللہ اے شوق ایجھا ہے، نوابیں دا شوق ہے، اے غریب وی کر سڳدے تے امیر وی کر سڳدے۔ اتھاں غریب وی کٹھن تے امیر وی کٹھن۔ ایندے وچ کوئی تول ناپ کونی کہ امیریں دا شوق ہے یا غریبیں دا۔ اتھاں غریب وی کٹھے ہوندن تے امیر وی۔ ماشاءاللہ۔ اختر صاحب پیغام ݙیوݨ چاہندن۔ صاحب۔ اختر فہیم صاحب۔ میں سئیں پیغام اے ݙیوݨ چاہنداں جو اللہ سئیں انہاں دی زندگی دراز کرے۔ ماشاءاللہ، اے ٻہوں اچھے طریقے نال اور ٻہوں اچھے طریقے نال گائیڈ کریندے اور کہیں دی طرفداری کائنی کریندے۔ اے حضرات انہاں دیاں ویڈیو ٻہوں ݙیکھدے سے، اچھی ترتیب نال ݙیکھدے سے۔ اللہ سئیں انہیں کوں عمر دراز رکھے تے ایویں ہی انہیں دے توسط نال وی اے بکروال کٹھے تھی سڳدے ہن۔ جی، جی۔ اچھے اچھے پیغام تے اچھے اچھے اے ہدایتاں کریندے ہن، پر اللہ سئیں انہیں کوں ہدایتاں ݙیوے۔ جیڑھے اساں کولوں کوئی تھوڑے دور تھئے ودن، تے کوشش اساݙی اے ہے، اساݙا پہلے وی، ہݨ وی اے پیغام ہے اساݙا جو بابا اساں ابھا لما کٹھے شوق کرݨ چاہندے ہاسے، جیندے وچ لمے صاحب دا بھتار جیڑھا ہے، او تھڄوں کنوں کوئی بھتار دے لائق کائنی۔ اے سمجھ کر اساں لہٰذا ہوں کوں وی پیغام ݙیندوں، تیݙے واسطے ابھا لما چھوٹا وݙا سب برابر ہے۔ ماشاءاللہ۔ توں ہک بھتار دی پڳ ہے، لہٰذا توں ہوں بھتار کوں چھک۔ تیݙا والد صاحب، حافظ اسماعیل صاحب، او تاں حاجی نور محمد لاڑ صاحب کوں پہلے چیندا ہا تے میلے دی تاریخ ڳݨدا ہا۔ اڄ توں کیہو جیہا بھتار ہیں جو تھڄوں کنوں کہیں دی غرض نہیں۔ بھتار بݨݨ چاہندیں تیکوں چھوٹے وݙے دی حیلہ کرݨا پمسے۔ ماشاءاللہ۔ ایویں کرݨا سی، قدر کرݨی پمسے۔ تے لہٰذا میݙا ایں غریب دا پیغام ہے، جام اختر تھہیم دا۔ ماشاءاللہ۔ جو بھتار صاحب، مہربانی کر، شوق کرݨا ہے تاں تیکوں۔ ماشاءاللہ۔ نہیں کرݨا، چپ کر تے گھر ٻہہ۔ ماشاءاللہ۔ اے ݙیکھ بھتار، ہر کہیں دا سانجھا ہے۔ اللہ سئیں ہیکوں زندگی رکھے، زمیندار ہے، ہر شے ہے، شوق کر ڄاݨدے۔ ماشاءاللہ۔ اے ہوندے بھتار گیری۔ ماشاءاللہ۔ غریب، امیر، یکے دا سانجھا ہے۔ سارے۔ رلیا ودے، لمے دے نال، ابھے دے نال۔ اے میرا پیغام ہے، مختصر۔ ماشاءاللہ سئیں، پیغام ݙتے نے اختر فہیم صاحب کہ جیڑھا شوقین حضرات ہن، جیڑھا ہی شوق کرݨ چاہندے، او کوشش کرے، کٹھے شوق کرے۔ ایندے کوئی ناراضگی کونی، نہ ایندے وچ کوئی فساد پوے۔ جتنا امیرت تے غریبت کوں برابر کرے، شوق ولا ودھدے، گھٹدا کونی۔ ماشاءاللہ۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں، میں سئیں رجب میراݨی عرض کرݨا پیا سئیں۔ ٹھیک ہے سئیں۔ جام صاحب نے کیتے میلہ، حاجی نور محمد، جام صفدر، جام اختر تھہیم صاحب۔ انہیں بھتار دے خلاف بدتمیزی کیتی ہے اور غلط الائے نے۔ اگر انہیں کوئی شوق ہے میلے کرݨ دا، بھتار تک نہ ونڄن، ابھے دے وچ جیندے نال انہیں دی خواہش ہووے، انہیں دی خواہش پوری کر سڳدوں۔ بھتار تک نہ انہیں دی جرات ہے، نہ بھتار تک او ونڄ سڳدے۔ اے جیڑھا آہدے نا، میں خاندانی بندہ ہاں، اے خاندانی ہووے تاں اے بھتار کوں نہ الاوے ہا۔ اے خان خانی دے الفاظ ہن، جیڑھا بھتار کوں اتنا الا ٻیٹھے، ٹھیک ہے، اوندی جرات ہی نہیں ہے، میلہ کرے، اے جتنی سنگت ٻیٹھی ابھے دی، کہیں نال وی کر سڳدے۔ سئیں، کون پیغام ݙتے، کیں کوں اے پیغام ݙیندے پئے وے؟ پیغام ݙیندے پیوں حاجی نور محمد لاڑ کوں، جام صفدر کوں، اختر تھہیم کوں۔ اختر فہیم کوں۔ اختر تھہیم کوں۔ جیڑھا آہدے میں تھہیم ہاں، ہے قصائی۔ ٹھیک ہے۔ قوم دا قصائی ہے، آہدے میں تھہیم ہاں۔ ٹھیک ہے۔ ہوں کوں پیغام ݙیندے۔ جیں ویڈیو پہلے بݨوائی ہے تے جس میلے تے ڳئے سے، لاڑ والے میلے تے۔ لاڑ والے میلے تے جیں پیغام ݙتے، اساں ہوں کوں پیغام ݙیندے۔ ٹھیک ہے سئیں۔ ٹوٹل سنگت سئیں ٻیٹھی ہے، اے سنگت ݙیکھ گھنو کون کون ٻیٹھے، جیڑھے سنگتی ہن او تاں پہچاݨدے ہوسن کہ اے سارے پیغام ایہو ݙیوݨ چاہندے پن سئیں۔ چاچا رسول بخش، کیا آکھسو؟ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ سئیں، عرض ہے اختر کوں، اختر تیݙا حق ایویں نہ بݨدا ہا جیویں الائی۔ ساݙا او وݙا ہے، ابھے لمے کنوں کیا 10 ضلعیں دا وݙا ہے۔ توں جتنا ڳالھ الائی، تیݙا اے الاوݨ حق نہ بݨدا، ایویں جیڑھے ہن نا چنڳے بندے کائنی الیندے۔ ہیندے الا دا جیڑھا ہے نا اڳوں فیصلہ تھیسے جامے نال۔ جو جامے دے میلے کھڑ تے ایویں الیندا رہ ڳئے، او حق بݨدا انہاں دا، اونکوں آکھے نا، اے ایویں نہ الا جیویں توں الائی جو اے بھتار بݨݨ دے قابل ہی کائنی۔ اساں ہیں شاید پیغام ݙیندے پئے سے تیکوں، توں اختر اے جتنے وݙا جوان نہ بݨ، تیݙی مہربانی۔ ٻیا کیوں سئیں؟ السلام علیکم سئیں، میں ناظم حسین میراݨی عرض کریندا پیاں سئیں۔ میلے تھیندے رہندے ہن، پالٹیاں ایݙے ہوندے رہندے ہن، لیکن اے تخت کلامیاں میلے دے وچ ایویں جوانیں دے بارے کائنی آکھیا ویندا۔ جیڑھے چنڳے جوان ہوندے ہن، او چنڳے رہندے ہن۔ کہیں دے آکھݨ نال کہیں دی عزت گھٹ نہیں ویندی۔ چنڳے جوان ہووے تے ایویں الفاظ نہ آکھو ہا۔ وچ سارے معزز آدمی کھڑے ہن چے، کئی بندہ نہ سمجھا سڳدا کہ قصائیا توں غلط الیندا پئیں۔ واہ، اے ایویں الاوݨ ہوندے ہن جواناں دے، جیویں جوانیں کوں الائس، جیڑھے ضلعے دے جوان ہوون، جیڑھے تحصیلیں دے جوان ہوون، ایجھے جوانیں کوں ایویں الایا ویندے۔ کوئی تھوڑا جیہا بندہ شعور سکھدے۔ عمر ہݨ کتھاں پہنچ ڳئی ہے؟ ایں عمر اچ اڄاں کہیں الاوݨ نہیں سکھیا تاں کتھیں درس گھنن۔ سکھن جو الیندا کیویں ہے، حال کیویں کریندے۔ ایویں حال نہیں ہوندے رہندے۔ ٹھیک سئیں۔ ٻیا کوئی سئیں پیغام ݙیوݨ چاہوے؟ ساری سنگت سئیں ایہو پیغام ہے، ساری سنگت آہدن ایہو پیغام ہے۔ یاسین بھائی، تساں کوئی پیغام ݙیسو؟ بس ساݙا ایہو ہکو حال ہے سارے دا۔ سارے دا ہکو حال ہے جی، اسیں ساری سنگت دا ہکو حال ہے، ایہو پیغام ہے، خاص کر کے اختر فہیم واسطے تے صفدر بھائی واسطے تے جام نورمند واسطے، حاجی نورمند واسطے سئیں۔ ہݨ سئیں جام اختر صاحب۔ بس صرف ݙو بندے سے خاص طور تے پیغام ݙیوݨ چاہنداں۔ ناظم خان میراݨی، رجب خان میراݨی۔ اے ݙوہیں بندے میݙے خلاف جیڑھے نازیبا الفاظ، قصائی تے قصائی، قصائی، الحمدللہ میں تھہیم قوم دا ڄام سݙوینداں۔ ݙاݙے میݙے دا 64 ایکڑ رقبہ ہے۔ الحمدللہ ٻکری دا شوق ہے ڈاکٹر ظہور دے ٹائم the. جݙوں ڈاکٹر ظہور ظاہر پیر دے وچ آ تے ڈپٹی ڈائریکٹر ہا، میݙے والد صاحب کنے رہندا ہا۔ بقایا رہ ڳیا ہے میراݨی صاحبان، تساں کیا دے خان سݙویندے وے؟ تساں تاں ہیوے اصل وچ موہاݨے۔ نہ تساں کنے ٻکری ہے، نہ کوئی لیلا ہے، نہ رچھ ہے، نہ کتا ہے۔ کتھاں ونڄوں؟ 50 روپے دا پٹرول پویندے وے، 40 دفعہ ہوں کوں سینگا بڑو کوں کلٹی کریندے وے۔ خدا دا ناں منو، کہیں دے نال میلہ کروں اساں؟ تساں کنے تاں ہے وی کجھ کائنا، ودے وے کرایے دے قاتل، بڑ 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 کریندے۔ اللہ دا ناں منو، گھر ٻہو۔ اساں تہاکوں میلے کنوں کڈھے سے جو تساں 25,000 میلے دا چا تے بھڄ ویندے ہاوے، ترے تیہاں کریندے ہاوے۔ ولا ہݨ تساں اپݨے آپ کوں فنکار سمجھدے وے۔ خدا دا ناں منو، جتھاں ٻیٹھے وے ٻیٹھے رہو۔ میݙا اے پیغام ہے، بقایا تیکوں رجب خان ضرورت ہے، میݙا فارم تے آ ونڄ، میلہ کر توں میݙے نال۔ ناظم خان، تیکوں ضرورت ہے، توں آ ونڄ۔ 3 ایکڑ دی لائن تے تساں ٻیٹھے وے اتھیں میݙے نال، تہاکوں اتنی شرم ہووݨی چاہیدی ہے، تساں میݙے فارم تے آ ونڄو۔ میلہ کریسو تے میلہ ݙیساں تہاکوں۔ کہ چندرے گھر دا کنمی، ہک دفعہ تہاکوں ڳالھ دا مطالبہ کریسو، ڳالھ دا ݙیساں۔ بقایا رہ ڳیا ایویں خواہ مخواہ دی بڑ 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 کریندے وے۔ تساں کنے ہے وی کجھ کائنا، نہ کوئی رچھ ہے، نہ کوئی کتا، صرف خواہ مخواہ دے کرایے دے قاتل ہیوے۔ میݙا اے پیغام ہے ساری سنگت، ٻئے کہیں واسطے کائنی، خاص طور تے ناظم خان، رجب خان، بقایا رسول بخش، چاچا رسول بخش، تیکوں سݙیندے سے، کیونکہ تیݙی دلوں قدر کریندے سے۔ توں پیغام ݙتی جو اختر، اے جیڑھی ڳالھ، اے جیڑھا بندہ نہ بݨ۔ الحمدللہ، میں پڑھیا لکھیا بندہ ہاں، میرے کوں سوچ سمجھ دی صلاحیت ہے۔ اگر کوئی میں غلط ورڈنگ کیتی ہے، میں غلط الفاظ کیتے، میں اوندا پاند ݙیساں۔ ٻی چیز ہے تھیندی پئی ہے رسول بخش، میں کوئی غلط کائنی میں لئی کھڑا۔ اختر گوپانگ جام غنی دے دیرے تے بھوتار کوں جو ڳالھ کیتی ہے، کئی بھوتار کائنی، میں خود بھوتار ہاں۔ ٻی چیز ہے تھیندی پئی ہے، توں آکھدا پئیں جو میں بھوتار جیڑھا ہے گوپانگ کنے کائنا ویسے، جو اگر بھوتار گوپانگ کنے ڳیا، تساں میݙا مکالا کریجو۔ ٻیا اے پیغام ݙیوݨ چاہندا، یاسین بھوت، یاسین بھوت کنے ڳئے سے اساں عذر کھئی تے۔ جیں ٹائم عذر کھئی تے ڳئے سے، او آپ دا ݙکھ درد رووݨ پئے ڳئے۔ اساں آکھے کیا ہے او بھوت؟ آکھے سئیں ڳالھ تھیندی پئی جی، مشیر ہے، بھوتار ہے، میکوں ٻکریاں ݙیو۔ او آئے تاں عذر کھئی تے ٻیٹھے سے تیں کنے۔ میں غلطی کیتی ہم، 7 میٹر دا پٹکا کہ ٹھوری کوں پوا ݙیواں ہا، بھوتار کوں نہ پواواں ہا۔ اوئے اللہ دا پیارا، اللہ دا پیارا رسول بخش، پہلے ہنے کوں تاں پاند گھن، جام اختر کی آخری بار نال کائنی ٻدھا ٻیٹھا۔ ائی سمجھ ڳیا نا؟ جے توں جیویں پیسیسیں پیسیج ویسے، ٹائم لڳسے، وقت لڳسے، جیڑھا امسے انشاءاللہ تعالیٰ اونکوں خالی کائنا پڄیساں، جو اے بھڄ ونڄو، ٻدھ ٻلھیساں انشاءاللہ۔ میݙا اے پیغام ہے سنگت کوں۔ 15 ٻکری دا تیرے نال میلہ کرݨ چاہندوں، باقی قصائی دے گھر ہی ڳئے سے، اوندا فارم ہی ݙیکھ آیوں، ست کتیاں بھڄا پئے، ہک گݙا کھڑی ہے۔ لوڑھے تھوڑے پن گھریں دے وچ، میلہ کرن آون۔ ہاں، کیا ہے، لوڑھے تھوڑے آئے پن، جا اساکوں آکھن جتھاں ٹائم ݙیون اساں۔ ہاں؟ لکو ودے مالی جھلی کنوں بلائیں پچھی تے تھی، لکݨ دا فائدہ ہے۔ جیں کوں شوق ہے ہتھ کھڑا کر تے آوے پیا میلہ دا۔ فہیم نال میلہ ہے، فلانے نال میلہ ہے، نتھو نال میلہ ہے، میرے نال میلہ ہے۔ میلہ کرن، میلہ جی۔ ہاں، گھر ٻہہ تے ٹک ٹاک چلاوݨ۔ ہاں۔ ادا رجب کے تھی وے۔ ہاں۔ جتھ توں پروگرام ݙیویں، اتھے ہی امدوں، دعا منگدوں۔ شیخ ستار تے آکھیں، کول لے آکھیں، جتھاں تے ساݙا رسول دا تیرا دل کرے، اتھے ہی آ تے تساں نال دعا منگدوں۔ ناظم ہی وچ۔ کیا ہونے؟ ناظم خان ہے کجھ کائنا، ݙو چار کیٹیاں رکھی کھڑے تے اوہی شو بݨائی کھڑے ساݙے نال۔ کیا ہونے؟ جتھاں میلہ کرو خانو، اساں آ ویندوں۔ السلام علیکم رجب خان میرانی، اساں توں بھرا ہی چھوٹا دو لاگنوی۔ او ہادی لاڑے دا مال مک ڳئے شاید، لاڑے دا مال زندہ باد کھڑنا، تیکوں پتہ ہو جو ٻکریاں مک ڳئے شاید۔ اے نٹے مٹے دے سݙے نہیں ہوتا نا، اساں ڈائریکٹ آ تیرے واسطے دروازے کھلے پن، تساں ترے میرانی جتنی ہو سارے رلیو تساں سبھے۔ رسول کو رلیا۔ رسول بخش باجی پاند گھننا ہوندا، اونکوں آکھ توں ہی پاند لاڑے کنوں گھننا، توں ہی آ ونڄ، تھی ڳالھ کائنی۔ بھمبھرے والے رلیا آوے۔ مورو بھمرا باجی اساݙے بھرا اختر تھئیں کوں آکھی ٻیٹھے۔ کہ میں انڳل کٹ گھنساں، او سر کٹݨ والا بندہ ہے، انڳل شنڳل نہ ݙس اساں کوں۔ تے صحیح ڳچی تے لت رکھیندے، ہاں۔ نکے رہی دھڑ۔ اے لاڑے دا شوق کھڑے، ایں ڳالھ کائنی نا، توں آکھو۔ چھل بعد وچ لہیندے۔ ہاں، چھل بعد لہیندے تے تاں گردن پہلے۔ توں دل کرے، او پیسے دے گھر توں میلہ نہ ملے والا آکھو جو لاڑ ٻیلی ہٹ ڳئے۔ فون تے کر، شیخ ستار تے آکھ، جتھاں آکھے۔ دل کریا پیا تے اتھے میلہ ݙیسوں، توں جتنی زور لو لا گھنو سن نال توں۔ او مورو بمبرا، بغیر توں آکھی کھڑا ہوویں جو کیا ہے تے کیا نہیں، میں اختر تھئیم دا گھر کن نہیں ݙٹھا۔ ہاں۔ اوئے میں 2 کروڑ روپے the farm house تے لاتی کھڑا، کنڈیری دی چھاں تلے کن بھی ٻیٹھا۔ تیکوں میرا فارم نظر نہیں آندا، دنیا تے کیا ݙٹھے، اندھا ہیں کیا؟ ہک دفعہ جے ٹائم آمسیں تیکوں پتہ لڳسے۔ اے سمجھ کا نا؟ بقایا رہ ڳیا ݙو پے۔ حاجی صاحب جوان میلہ میلہ لائی ودن، کل تاں منجلیاں غرق کیتی ٻیٹھے ہن، میکوں پٹکے ݙے ڳئی۔ ہݨ ولا میلہ کرن تے اساں تیار ٻیٹھوں، کوئی مسئلہ کائنی۔ اے جام صفدر کوں آکھ ابا، ولا گاݙیاں ساݙیاں ݙسے نی، گاݙیاں ساݙیاں نہ ݙس، میلے میلے کر۔ غریب شودا دل دا مریض ہے، ہوں کوں ہلاک نہ کرو، اے جوان تکڑے نی، اے پوزے موزے جھل ویسن۔ او شودا لوݙا نہیں جھلیندا، شریف آدمی ہے۔ او تاں ہک لوݙا ٻکری دا اختر کوں پانگ دا ملیا تے شودا ٹنگیا ودا رحیم یار۔ اللہ دا نام منو، میلہ کرو، بندے دے دل ہولے نہ کرو، دل چھوٹے نہ کرو، آؤ میلہ ݙیو۔ آؤ اتنا محمد خان کرے پروگرام ہووے، سوار لے جاڑے 12 وڄے۔ مہربانی کریسو آوے تو، اگر ماں دا دودھ پیتے تاں، اگر ایویں آئے وے تاں ولا تہاݙی کار ہی کائنی۔ ٹھیک ہے۔ السلام علیکم برادری۔ تہاݙا اڄ کل پیغام آ ڳئے تے ٻکری دی ویڈیو ہی تہاݙی ساݙے کنے آ ڳئی ہے۔ اساں اے ٻکری نا تہاکوں تالی ݙکھیندے پیوں تے اڄ تہاݙے گھروں ہی پھیری مار تے ول آیوں۔ ساکوں ٹائم ملے۔ اے ڈراں پوٹاں مارے کجھ نہیں بݨدا۔ اڳے 14 15 بندے کپائی ودی۔ اساں تیرے نال محبت دا میلہ کرݨ چاہندوں۔ اے میرے ٻکریاں رات تے توں جیں ویلے آویں محمد خان دے گھر آ پیا تے سوار لے جاڑے 12 وڄے کوں تیرا ساݙا میچ تھی ڳیا۔ تیرا ساݙا میلہ ہے، اساں ڳالھ زیادہ کرݨ نہیں چاہندے۔ 15 ٻکری دا تیرے نال میلہ کرݨ چاہندوں، باقی قصائی دے گھر ہی ڳئے سے، اوندا فارم ہی ݙیکھ آیوں، ست کتیاں بجا پئے نے، گݙا کھڑی ہے۔ جیڑھا او پہلوان ہے، جتنا کجھ او ٻولیندا رہ ڳئے۔ باقی جام صفدر، تساں اپݨی صندوق دا 15 ٻکریاں کٹھا کرو، میں اپݨی صندوق دا 15 ٻکریاں ݙیساں۔ او تہاݙی انتظار ہے، سوار لے ݙیہاڑے تساں محمد خان دے گھر آوے تو 12 وڄے۔ انتظار کر۔ باقی جام صفدر ٻکری اپݨے گھر سے ݙکھاوے، ٻکری جام سے ݙکھاوے۔ ٻکری، ہاں، پر آدھی ٻکری ݙکھا۔ آکھنا سی لاڑے دے گھر کوئی ڳئے، او سب دے چھت تے ݙکھاوے ہا۔ نہ تاں میں تاں ٻکری والی کہانی کہ میرے گھر ڳئے، تیرے گھر وہ کر۔ واہ، واہ، جام صفدر واہ ہے۔ بچی والا بنے، پھٹی تک پورا نہیں آئی۔ ساری پر ہے ٻکری والا۔ 15، 15 ٻکری دا میلہ، جتنی تہاݙی پر ہے، جتنی تہاݙی سرکار نے، ساری ڳالھ تے سنا، ضلع تو۔ سر، اپݨی ٻکری ݙکھلاوے، کل۔ ٻکری دا ساݙی ݙکھلائی کرے۔ بس سارے نا، سارے نا ہکو۔ کیا انتظار کریندے پیو؟ 12 وڄے کوں تہاݙی انتظار کریندے پیوں جام صفدر۔ تخت کلامیاں کائنی ہوندا رہندا، محبت دا میلہ کریسوں۔ حاجی صاحب نال ہی میݙا حال تھی ڳئے۔ سمجھ آئی ہے؟ باقی جام صفدر ڳالھ ہے، توں اساکوں بندے کٹھے ہیں، اساں تیکوں بندے کٹھے ہیں۔ تھوڑی تھوڑی ڳالھ تے پھر تیرا سرا فطور ٻدھ رہے۔ اڳے تو ڈھیر بندے مرائی ودی۔ مہربانی کر، تخت کلامیاں تے صحیح کرو، نہ کرے۔ شوق کرو، شوق کرو، تاں سوار والے 12 وڄے تیری انتظار کرے توں۔ امن دے گھر۔ پر آ کے آؤ۔ امن دے گھر 12 وڄے آوے سو، امن دے گھر 12 وڄے آوے سو۔ اگر جیڑھا نہ ہوسے، ہار ڳیا۔ میں آکھے تو جتھاں تساں آکھو، اتنا ہی میلہ لڳے۔ تہاݙی آواز ہے جو جتھاں سٹو اساں آوݨو، تہاکوں تہاݙی پرات دا بندہ ہے ماما۔ اوں کنے آوݨے تہاݙا سارا میلہ ہے۔ ہݨ اساں تہاݙے گھروں تھی تے آ ڳیوں، نہ موبائل تے ولدی ݙتی ہے تے نہ کجھ ہو رہا ہے۔ دلبر بچیا ہے، ٻکریاں کل ݙکھیندے پیوں اساں تیکوں۔ او ساریاں ٻکریاں شریکت تل نہ ݙکھوا، توں بھائیوال نہ بݨ ویسا۔ اگر تیرا شوق ہے، میں تیکوں لاڑے آکھیا ہم، تے اختر کوں پانگ والے میلے تے تیرا شوق ہے، تاں میلہ کر سڳدی کھلے دل نال۔ ٻکری ٻاہر کڈھ چھوڑی ہے، بیٹا کار کے سویرے آ تے۔ وقت دی خوشامد نہ کر، توں حاجی نور محمد دی تے قصائی دی، قصائی دے پیر کانی۔ تے جھوٹ ٻولیندا ودے، ایویں بھئی یاسین بھوت بھوتار دے خلاف ٻولے، تے غلط بیانی نہ کرے، جوان دا پتر بݨے۔ اے ٻکری کھڑی۔ ٻکری تالا ہی کھڑی ہے، پیاں گھر کھڑی ہے۔ سویرے آوے، دعا منگے، سارے۔ جتنا دل لڳے، سارے۔ السلام علیکم، بھٹی۔ یاسین بھٹی رہنا کھڑا، بکری دا تال نکلی کھڑا، تو ساری بکری شریکت میرا پتر۔ تے توں اگر میلہ کرݨا چاہندیں، تاں کھلی اجازت ہے، سویرے آ دعا منگ۔ توں سارے جوڑ کنے، کوئی اپݨی پارٹی صدر نال میرا میلہ کروا۔ ٹھیک ہے؟ اختر کسائی ہک کتا مرے نے، مال شال ہے نا، اتنی اساں ہک دفعہ سمجھ، مہمان کھوا چھوڑے میرا، جیڑھا 2 کروڑ دا مال ودی، ہر کہیں نے مال ہے۔ زمیندارے وی ہے۔ کسائی تھی تے آواز ڳالھ نہ کرے تے بھوتار دے خلاف یاسین بھوت ہے۔ آپاں کوئی ڳالھ نہیں کیتی، جھوٹ ٻولے۔ میلہ کرݨا چاہندے، سویرے آوے پیا دعا منگے، خیر خوشی دا میلہ کرے۔ سنگت، تساں وی سݨیے وے ساریں دا تلخ کلامیاں تے ساریں دے ہک ٻئے کوں جواب ݙیوݨا۔ پتہ لڳے تہاکوں وی جوانی دی پن۔ دلبر بھٹی، السلام علیکم سئیں۔ ابا ٻکری آندے جیڑھی تھوڑا سرکدا کھڑی۔ او تھوڑی سائیڈ تے کر کھاں، ولا سانوں شوق ݙکھا۔ ہاں، سارے پرا دی ٻکری۔ او ساݙی ٻکری ہے، ساݙا حصہ ہے، ساݙی پارٹی دی ٻکری ہے۔ ان کوں تھوڑا سائیڈ تے رکھ۔ میرے مرکز وچ گھن جائیں تاں مجبوری سب پکاڑی گھنسوں۔ جتنا بھائی وال واسطے۔ ماشاءاللہ، سئیں زاہد قریشی صاحب ہیں، ہنیں کنوں پچھدوں، ہنیں دا کیویں رسپانس رہے۔ ماشاءاللہ، السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ سئیں، ساکوں بڑا مزہ آئے، مال بہوں اچھا ہا، میلہ بہوں اچھے طریقے نال بھگتے اور سارے منصفیں دی بڑی محنت ہے، انہیں محنت دے نال زور لا کے جیڑھا نا مال کوں جیڑھا نا چناؤ کیتے نے اور فرسٹ کلاس جیڑھا نا سئیں چناؤ تھئے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیویں میلہ انجوائے کیتے وے؟ انجوائے کیتے، سارے دوستیں نے انجوائے کیتے اور کمال مہربانی ہے سارے میلہ مالکیں دی، جیڑھا نا بہوں اچھا میلہ بھگتے سئیں، ماشاءاللہ۔ مزہ آئے مطلب؟ بڑا مزہ آئے سئیں۔ انتظامیہ اچھی ہے؟ انتظامیہ فل ٹائم جیڑھا نا انجوائے کرائے نے سارے کوں سئیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، نویں بندے کوں کیا پیغام ݙیسو کہ شوق کرن یا نہ کرن؟ بالکل کرن سئیں، اے تے سارے کولے پہلے سنت رسول ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے ٻکری رکھی ہے اور اوندے مطابق اساں کوں رکھݨی چاہیدی ہے۔ ایندے وچ سنت وی پوری تھیسی، شوق وی پورا تھیندے، ول اوندے وچ روزگار وی ہے۔ اچھا، تے رکھݨی چاہیدی ہے۔ میلے واسطے کیا پیغام ݙے کہ کیجھا میلہ کراوݨا چاہیدا ہے؟ ماشاءاللہ، اے ٻہوں اچھا میلہ بھگتے، ایندے مطابق ہی میلے کراوݨے چاہیدے ہن۔ اور چھماہی اچ کم از کم ہک ݙو میلے تھی ونڄݨے چاہیدے ہن۔ ماشاءاللہ۔ ہاں، سال اچ چار میلے لازمی تھی ونڄݨے چاہیدے ہن۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ سئیں، اللہ پاک۔ اچھا، اے ہک پیغام ݙیو کہ ضد والے میلے ہوون یا شوقیہ میلے ہوون؟ نہ، نہیں، شوقیہ میلے ہوون، ضد تے چنڳا نہیں ہوندا۔ اچھا۔ ہاں، شوق دے وچ جیڑھا نا محبت دے نال او میلہ کر گھنن۔ میلہ۔ ہاں، ہاں، محبت دے نال او آکھن، میݙا فلاں اوندے نال شوق ہے، اساں اوندے نال مقابلہ کریندوں، لیکن ہووے محبت دے نال، چھک چھکا دے نال، ضد بازی مدے نال نہ ہووے۔ بالکل سئیں۔ جی۔ ماشاءاللہ سئیں، اچھا پیغام ݙتے نے، بہت ہی اچھا۔ کیا ناں سئیں اپݨا؟ محمد زاہد قریشی۔ ماشاءاللہ، زاہد قریشی صاحب سئیں ڄام پور توں، ایویں سئیں ڄام پور توں ہن سئیں، ماشاءاللہ بہت ہی اچھا پیغام ݙتے نے میلے والے واسطے وی تے عوام واسطے وی۔ تے ماشاءاللہ انہاں دی انتظامیہ ماشاءاللہ آکھے نے بہت اچھی، ماشاءاللہ اچھا انتظام کیتے نے، میلہ بہت ہی اچھا ڳئے، بہت ہی عوام خوش ہن۔ چاچا صفدر لاڑ صاحب سئیں او کھڑے ہن سئیں، انہیں دی ویڈیو بݨاؤ۔ ماشاءاللہ بہت ہی اچھا انتظام کیتے نے، مہمان نوازی بہت اچھی ہے۔ ماشاءاللہ ݙیکھو عوام خوش ہے، اگر عوام خوش ہے تاں سمجھو میلہ رنگ لا ڳئے۔ جی ہاں، ہاں، ماشاءاللہ زبردست سئیں، تاڑی مارو سئیں۔ ماشاءاللہ بہت ہی اچھا تے کمال میلہ تھئے۔ ملدوں اڳلی ویڈیو وچ، تب تک اللہ حافظ۔